السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو تنویر نذر ءِ نوکیں البم آشنا ءِ شاعرانی لسٹ ءِ سرا ایں۔ مہروان چاروکاں، اے البم ءِ تہا تنویر نذر ءَ 18، ٹوٹل 18 سانگ گوشتگ، بزاں کہ 18 سوت آئی ءَ ریکارڈ کتگ۔ اے 18 سوتانی شاعر کئے اَں ءُ طرز کئی اَں، ما شمارا سرپدی دیں۔ امیت کناں شما ویڈیو آخر تک مئے ہمراہ داری کنیں ءُ یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسین ءُ بیارویں وتی ویڈیو ءِ نیمگا۔ گلیں چاروکاں، پہلا سوت مبارک قاضی ئیگیں ءُ طرز گلاب جمعہ ئیگیں، دومی سوت سلیم ثابت ئیگیں ءُ طرز سمیر رحیم ئیگیں، سیمی سوت الف میم داد ئیگیں ءُ طرز سمیر رحیم ئیگیں، چارمی سوت شفیق شاد ئیگیں ءُ طرز سمیر رحیم ئیگیں، پنچمی سوت سہیم صالح ئیگیں ءُ طرز سمیر رحیم ئیگیں، ششمی سوت بلوچی زبان ءِ جوانیں شاعر خالد ارس ئیگیں ءُ طرز تنویر نذر ئیگیں، ہپتمی سوت راجس شاہ ئیگیں ءُ طرز تنویر نذر ئیگیں، نہمی سوت منظور مراد ئیگیں ءُ طرز گلاب جمعہ ئیگیں، 11می سوت نبی بخش نبل ئیگیں ءُ طرز اصغر مراد ئیگیں، 12می سوت رحیم راج ئیگیں ءُ طرز اصغر مراد ئیگیں، 13می سوت راشد بہار ئیگیں ءُ طرز تنویر نذر ئیگیں، 14می سوت رؤف رہچار ئیگیں ءُ طرز تنویر نذر ئیگیں، 15می سوت، گلیں چاروکاں، 15می سوت عامر قادر ئیگیں ءُ طرز سمیر رحیم ئیگیں، 16می سوت عبید نصرت ئیگیں ءُ طرز سمیر رحیم ئیگیں، دیمترا یونس مرید، طرز سمیر رحیم، عبید مراد، طرز سمیر رحیم، نادل محسن، طرز سمیر رحیم ءُ آخری ءُ 18می سوت یونس کولواہی ئیگیں ءُ طرز سمیر رحیم ئیگیں۔ گلیں چاروکاں، تنویر نذر ءِ اے البم ءِ 18 سوتانی گیشتر طرز بلوچی زبان ءِ جوانیں طرز نگار سمیر رحیم ءَ داتگ اَں۔ مہروان چاروکاں، میوزک ڈائریکٹر بزاں کہ میوزک سرا کار کتگ شوکت سبزل ءَ ءُ بینجو سرا کار کتگ بیزن بلوچ ءَ، ردم سرا لالا عثمان ءُ بانسری سرا ذوالقرنین نومی ءَ، گٹار بیس سرا وسیم بھائی ءَ ءُ مکسنگ کتگ اَں حفیظ بلوچ ءَ، ریکارڈنگ بوتگ بلوچ اسٹوڈیو آرٹ چوک لیاری کراچی ءَ۔ مہروان چاروکاں، ہمیش ات تنویر نذر ءِ اے 18 سوتانی شاعرانی لڑ شمارا ما سرپدی دا۔ ہمے زوتاں نوں تنویر نذر ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ اے گانا ریلیز باں۔ امیت کناں شمارا مئے ویڈیو دوست بو، دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجائیں وش وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل ءُ ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔